سنس اسکائی ڈیجیٹل از لانچڈ بائی احمدیہ مسلم کمیونٹی شی ٹولڈ می آن فون دے ہیو ریسیوڈ مینی فون کال فرام نان احمدی فرینڈس ہیز حضور ریسیوڈ اینی فیڈ بیک فرام اینی نان احمدیز ناٹ ڈائریکٹلی بٹ سید نصیر شاہ صاحب ریگولرلی ریلیٹس ٹو می دیٹ مینی نان احمدیز آر واچنگ ناؤ اینڈ دے ڈیپلی اپریشیٹ دا احمدی ایٹیٹیوڈ ان آنسرنگ ڈفرنٹ کوسچنس.